Ayata dhumaa sanii. Wamaa kaana libasharin an yukallimahu Allahu. Wamaa kaana waan taane kamalun taane libasharin ilma namaatiif an yukallimahu Allahu rabbiin isa dubbisuun illaa waxyan. Illaa waxyan. Illaa waxyan beeksisaan malee ee illaa an yuuxaa ilayhi waxyan yoo beeksisa gara isaatii godhe malee fil manaami ow biilhaamin. Hayyee. Aw min waraa'i hijaabin. Aw min waraa'i hijaabin takkaa malee gartanii girdoo duubaan malee bi an yusmi'ahu kalaamahu walaa yaraahu kalaama dubbii ofii isa dhageessisuudhaan kan malee gartanii kama waqa'a li Muusaa alayhi salaam akka Muusaaf argame sanitti. Aw yursila rasuulan. Aw illaa an yursila takkaa erguun malee rasuulan ergamaa malakan ka Jibriila malaa'ikaa akka Jibriila malee gartanii namatti erguu malee fayuuxiya. Fayuuxii bi'idhnihi man yashaa'u. Fayuuxiya malee gartanii beeksisa godhaa ar-rasuulu ilal mursal ilayhi bi'idhnihi hayyama rabbii kennaatiin maa yashaa'u. Maa yashaa'u. Maa yashaa'u Allahu waan rabbiin kenna fedhe. Innahu aliyyun hakiim. Innahu rabbiin kenna aliyyun ol tahaadha an sifaatil muhaddithiina sifa malee gartanii namni irraa haasawurraa hakiimun malee gartanii ogeeysa fi sun'ihii dalagaa isaa keessatti malee gartanii ogeeysa. Fayuuxiya beeksisa godha. Wamaa kaana kamalun taane libasharin ilma namaatiif an yukallimahu Allahu rabbiin isa dubbisuun illaa waxyan beeksisaan malee fil manaami ow biilhaamin takka isa qaabsisuun takka malee gartanii manaamaan isa agarsiisuudhaan ow min waraa'i hijaabin takka duyda duuba girdooti malee hijaabaan duubaan malee ka Muusaa akka Muusaa san Muusaa gaaf dura achi dhaqee wayi argaa sagalee dhageessisu qaamaan arguu hin danda'u gizema kamiyyuu haa ta'u. Wamaa kaana libasharin an yukallimahu Allahu illaa waxyan. Isaantu maal jedhan? Rabbiin bira dhaqnee waan akkana akkanaa dhageenyee dhufne hin jedhanii ree isaan irratti inkaaraa jira bar. Namni takka Rabbiin argee Rabbi irraa waa dhagahe hin jiru. Ee deebisaa kennuufis jira. Ow yursila rasuulan qoy dura ibaaraan haa galtu. Maanal muraaditti hin deemin. Ow yursila rasuulan takka ergamaa erguu malee fayuuxiya beeksisa godhaa bi'idhnihii hayyama isaatiin Rabbiin maa yashaa'u waan ofii isaatii fedhe. Takka ergamaa erga jechuun maali? Malaayikaa fa'a namatti ergee malaayikaan ergaa isaa sitti geessiti. Takka hoo hijaaba duubaan akka ati san garree sagalee dhageetta. Takka hoo manaamaa fi ilhaamaan waa si qaabsisuun arraba keetirratti. Takka ammoo manaamaan si agarsiisuudhaan waa kenna malee rabbiin kenna. Wamaa kaana libasharin an yukallimahu Allahu illaa waxyan aw min waraa'i hijaabin aw yursila rasuulan. Aywa. Innahu rabbiin kenna aliyyun ol tahaadha hakiimun ogeeysa akka isaan dhaqnee waliin haasoynee dhufne jedhan sanii miti. Maal akka Oromoo teennaan baatu iyyuu dhaqee rabbi bira deemaara maal itti isinii hima jedhee diraamaan dalagu kunoo. Rabbi bira deema achitti waa isinii hima jedhee. Eh? Warri beenxees akkas jedhan qaba. Waaqayyo deenatti dhufee mul'ataani. Eeyywa. Qaama na dhufe itti himuu jarri maa. Hin jiru akka isaan jedhan sanii miti. Ayyee. Eenyu gaafate reefu fayuuhiya bi'idhnihi tana Jibriili moo Rabbii jedhanii gaafate. Fayuuhiya bi'idhnihi maa yashaa'u tana Jibriiltuyyuu namatti beeksisa godha moo Rabbitu beeksisa Laa inni beeksisa godha. Hayyama Rabbiitiin. Ee. Waan Rabbiin fedhe. Yursila rasuula sanii jechuudha. وكذلك أوحينا إليك روحا من أمرنا. قال المفسرون سبب نزول هذه الآيات سببان آيات تنتبوت أن اليهود قالوا للنبي صلى الله عليه وسلم إرقم ربي تنجدا ألا تكلم الله سربي نندبفتواتي وتنظر إليه يو قرأ لالتو إن كنت نبيا يو أكا كان نبيي كتاتو تاتي كما كلمه موسى أكما موسى ندبسسن لا يتقرأ لالتين نفتواتي جدا موسى نقول لا للرب فكلمه هو من وراء حجاب. أيوة. Amma Muusaan sagalee masaa daayirektii dhagee. إيه؟ ولكن وكلم الله موسى تكليما جرام ترى ربي موسى دبس دغاي سغالي ما جرى وتسنيو فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا. Inni qaala رفتي لفده. Lan taraanii jechuun sun hoo? إيه؟ Lan taraanii ننغرتو. yoom itti ba'a? إيه؟ yeroo sanitti inni rabbiin arguu achi dhaqeemi lan taraani walaakin indur ila aljabal jedheen. أيوة أنظر إليك لأن إيه. فناني لن تراني ولكن أنظر إلى الجبل. Ayyee. Laamii san maal jennaan ustaaz? Laamiin sunoo. Laamin tun Laamiin sun lan taraani jedheen. laniin mu laniin sun inkaara kama nan gartu numaa'u. Kakutti moo? Eh? Laa laamin lami qasamaatii miti sun lami lanii nafiiti bar sun. Laaniin nafiyaadha malee laani laniin hin jirtu takakuu hin jirtu. Bakka maraa miti. Tamaachiisan dhabamsiisuudha. Jannata keessatti agartaa mi akira kan argaan hin jirti bar jannata keessatti. وكذلك أوحينا إليك روحا من أمرنا. Hayyee. ينظرون من طرف كفي قال ذليل. وأخرج ابن حميد بن جرير مثلا قال يسارقون النذر إلى النار لا تنقر إبدا. وأخرج ابن مردويه وابن أساكر أو ثلاثة من أسكع عن النبي صلى الله عليه وسلم قال من بركة المرأة ابتكارها بالأنثى لأن الله قال يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور. وأخرج ابن المنذر ويجعل من يشاء قال الذي لا يولد له. وأخرج وما كان لبشر أن يكلمه الله إلا وحيا قال إلا أن يبعث ملكا يوحي إليه من عندي أو يلهمه فيقذف في قلبه أو يكلمه من وراء حجاب. أيه مالت وكذلك أوحينا إليك روحا من أمرنا. وكذلك أكما سن أي مثل إيجائنا إلى غيرك من الرسل أكما قرأ نما بروتي تملي قرتني أفاتر نما بروتي إرقمتوتان أوحينا إليك بيسيسا كون قرأ مكيتي يا محمد. وما كنت تدري ما الكتاب روحنا ملي قرتني قرآن نراته ملي قرتني تحيا بها القلوب كقلب إنسان ملي قرتني جراتو من أمرنا. أجاجك نرى الذي نوحي إليك كيسا ملي قرتني قرأ كيتي بيسيسا قونو ما كنت تدري ما الكتاب ما كنت أتي وأنتان تدري كبيت تعرف قبل الوحي إليك وصو بيسفني كما كيتي قل أمين اندرت ما الكتاب قرآن وأنت إن بيت يا ولا الإيمان شريعة نساء لي وأنت أتن بيت ومعالمه ولكن جعلناه نورا ولكن قون جعلناه روحي كان قرآن ملي قرتني بيسيسا قون كان قون نورا نهدي به إفا قون نهدي به إسان كقد يلشنو من نشاء أبان في نين كقد يلشنو كإبساتي ديم أبان في من عبادنا قبروتان تنرى وإنك لتهدي إلى صراط مستقيم وإنك لتهدي أتي يا محمد نك أجيلشتاني وأمتا إلى صراط مستقيم قم كراغة دي أبتات يا صراط الله الذي له ما في السماوات وما في الأرض صراط الله كرا ربي الذي إساله ربي سن إساف كتي ما في السماوات والسماء في والأرض دتشي كيس كجر ملكا وخلقا وعبيدا. ألا إلى الله تصير الأمور ألا رجايا إلى الله كما ربي كنا تصير ديبتي الأمور أجني هندوها ملقرتني كما ربي كنا ديبيا وأنا دايسة تركاك أبا. بسم الله. أي تصير إليه يوم القيامة لا إلى غيره جميع أمور الخلائق وفيه وعيد بالبعث المستلزم للمجازات. أيه سأكم مالي نعم ما كنت أتوانتان تدري كبيت أوه تقول نقرأ. أيه سورة الزخرف. بسم الله الرحمن الرحيم. أيه سورة الزخرف هي 89 آية. قال القرطبي هي مكية بالإجماع. وأخرج ابن مردويه بن عباس قال نزلت سورة حاميم الزخرف بمكة. قال مقاتل إلى قوله واسأل من أرسلنا من قبلك من رسلنا يعني فإنها نزلت بالمدينة. أيه مالت بعد سورة الكتاب. كتاب القرآن وأنت إن بيته إيمان الله شريعة وأنت إن بيته. وإن لم فالواو للقسم جواب القسم إنا جعلناه إيه. Jadi والكتاب المبين نزلت بعد شورى ثم أنت تنوض هي حاميم حاميم ككده يو حاميمي كنا حاميم الله أعلم بمراده يو حاميمي قسم قوته واوي والكتاب المبين تن. Kitaabul mubiin illee kakadhe jettee kitaabi illee waawii kana caaxifaa gootee haamiim irratti ol deebista. Yoo haamiimii فإن جعلت حاميم قسما كانت الواو عاطفة، وإن لم تجعل قسما فالواو للقسم وجواب القسم إنا جعلناه وأيه والكتاب المبين. والكتاب المبين. كتاب ملي قرتني إفا بيان ككد حاميم الله أعلم بمراده. معنى يو حاميم ككد تاتي حاميم قسم قوتي جت واوي والكتاب المبين تنا واوي عاطفة قوتي أجر أول دبيفته كتاب المبين اللي ككد يو حاميمي الله أعلم بمراده قوتي والكتاب كلا فكافت كاته والكتاب واوتي واوي قسما قوتي كتاب المبين ككد. أيوة لا شفتوا بريدة. أيه قرآن إفا بيان ككد إنا جعلناه نتقون قرآن كان قرآنا عربيا قرآن ملي قرتني لغة عربية تركفما بلغة العربي كلغة عربات قرأمو لعلكم تعقلون. لعلكم أكيسنين يا أهل مكة تعقلون بيتنيف تفهمون معانيه معنى إسا كان أكيسن بيتنيف اتلفنا. أيه وإنه في أم الكتاب. ناني ندانغافتو لا يسألون ما يفعلون وهم يسألون. وإنه في أم الكتاب. أيه وإنه في أم الكتاب لدينا لعلي حكيم. وإنه قرآن كنا ملي قرتني مثبت رقاس فما في أم الكتاب هذا كتابا كيستي أصل الكتب أي لوح المحفوظ لوح المحفوظ كيستي رقاس فما لدينا نبرت عندنا لعلي حكيم. لعلي أما لي قرتني قلتها على الكتب قبله كتابا إسان درات الرت قلتها حكيم ذو حكمة بالغة صاحب أما لي قرتني أقوم إفقلا إفبيات بكا جيتوت. هذا كتابة هذا كتابة إن لوح المحفوظ وديتش جلوسان أه؟ مالي لا لا لوح المحفوظ لعلي أتم قربان أتي سنجدون إنسانينات ما أنا أقول كذا رأوفه كأني أشجع فتوري سما جتت لا علي يوني مالتات لا قرآن يقول علي قلتها كتاب ورا ساندورارا توراة في إنجيل فأرى لدينا نبرت لا جرى كواني رولتها صدر إسا قرآن إيه لو المحفوظ إن كيسة تنجرينك صدر كان إسا لو المحفوظ إن كيسة تكمل رولتها. وإنه قرآن يكون مثبت الرقاس فما أم الكتاب لو المحفوظ كيسة لا بيتشي سن. أيه ما جت كبرى قلتها سنمو توراتي في إنجيل كفر في أم الكتاب لدينا لعلي قلتها لا حكيم ذو حكمة صدر كان إسا كاوانير قلتها لا يتشور إيه قرآن يكون سنجل معروف ستزورته أيوة كانير قلتها حكمة إسا كيس جرو جرا كيس كوان إنجريت إني يا إسا كتاب يرفنون المحفوظ كيسة تيه المحفوظ أنا كيسة فرقان إذا چالا رأيي تو بربادي. على كل إن جرمرة چالا. أيوة. أول أهم أرمني. أندو أشي كيسة براي رأي. أشي إسا ترى چالا. هجانم. لعلي قلتها حكيم. حكيم ذو حكمة. صاحب حكمة. ذو حكمة بالغة أي. لا علي حكيم جرني. وإنه لا علي حكيم جرني. علي من حكيم. أفنضرب عنكم الذكر. أيه. عليا كبيرا فاتين يا. إيه لا علي علي مفيد قلب هذا الإنسان. الكتاب ليس تيس. هذا المستقيم جدا. إذا أنعمت غير أنعمت سنري أنا مركت مركت والله. أفنضرب عنكم الذكر. أيه. Afanadribu afanumsiku sani qabnaa cankum isinirraa adhikra gorsa qur'aana kana safxan. Safhan. Safxan ammallee gartanii qabiinsa imsaakan falaa ta'muruuna walaa tantahuuna liajli. An kuntum qawman musrifiina. أن كنتم تهودي فما لي قرتني قوما توتا مسرفين حسابا بو مشركين لا هن قبل سنرة سنما قد إليفنا هي صفحا قبينسا. أن كنتم. أه؟ أن كنتم سبب سنتوتيف. أنكم ذكر. سنرة القرآن كان. Sadarkaan isaa waan itti aanu. ما مالي وقال ابن جريج المراد بقوله وإنه أعمال الخلق من إيمان وكفر وطاعة ومعصية. قال قتادة أخبر عن منزلته وشرفه وفضله أي إن كذبتم به يا أهل مكة فإنه عندنا شريف رفيع محكم من الباطل. هيا. Quraana kana amma erga kan kitaaban kan. وإنه في وإن القرآن في اللوح المحفوظ لدينا عندنا لعلي رفيع القدر محكم النظر لا يوجد فيه اختلاف ولا تناقض والديجنس والأبينس كيسنجرو. والجملة عطف هي أم الكتاب أصل الكتاب أصل كل شيء أمه والقرآن مثبت عند الله في اللوح المحفوظ كما قال بل هو قرآن مجيد في لوح محفوظ. صح ولا لا؟ ها؟ مالي صفحة أبينس ضربت عنه وأضربت عنه أي إذا تركته وأمسكت عنه جج. أفنضرب عنكم الذكر الصافحين والصف مصدر قوله صفحت عنه أي إذا أعرضت عنه. أيه وذلك أنك توليه صفحة وجهك وعنقك رجلوا. أيه المعنى أفنضرب عنكم الذكر طيا فلا توعدون به ولا تؤمرون. وقال مجاهد وأبو صالح والسدي أفنضرب عنكم العذاب ولا نعاقبكم على أسرافكم وكفركم. وقال قتادة المعنى أفنهلككم ولا نأمركم ولا ننهاكم. وروى عنه أنه قال المعنى أفنمسك عن إنزال القرآن من قبل أنكم لا تؤمنون به. وقيل الذكر التذكير كأنه قال أنا أترك تذكيركم سنغرسوني ديفنا. أيه sababa isin ammallee gartanii tuuta musriftoota ta'uu keessaniif tuuta mushriktoota ta'uu keessaniif isin gorsuu hin dhiifna quraana isinitti erguu ni dhiifna laa hin dhiifnu isinitti ergine itti kafartan malee. وكم أرسلنا من نبي في الأولين. وكم هجم أرسلنا إرجن من نبي النبيوت في الأولين والرئيسين درا كيستي كقوم عاد وعاد وثمود. وما يأتيهم من نبي. وما يأتيهم وإسانت النفو ملي من نبي النبي إلا كانوا به يستهزئون. يوتهم ملي يستهزئون به نبي سنت يستهزئون كإشنا قد كاستهزاء قومك بك أكمتوتك تنتور كفار مكة تنكشنا ست قوت ججو. وهذا تسلية الله صلى الله عليه وسلم رسول أبسيسوس ربنا كان جران قوسا تقلدوا تجوروا. فأهلكنا أشد منهم بطشا. فأهلكنا أشد منهم بطشا. فأهلكنا هلاكنا أشد منهم الرجبو كتهن قومي كان بطشا قوة كما جبينا. ومضى مثل الأولين. ومضى دبر أما لقرتني سبق في آيات مثل فكين أما لقرتني الأولين وردرا صفتهم في الإهلاك فعاقبة قومك كذلك بوديتو تتيتي اللي أكما سنجتشو بر. بطشا منهم إسان الرا بطشا كما جبينا قوة ومضى دبره ورقارك وتيك يسقر. ولئن سألتهم من خلق السماوات والأرض. ولئن سألتهم يو إسان قافت من خلق السماوات والأرض نما سمائي في دجي أم يو إسان قافت ليقولن خلقهن العزيز العليم. ليقولن نجر إسان كن خلقهن إسان كان أميجر العزيز رب انجفتان العليم بيكان. آخر جوابهم أي الله ذو العزة والعلم. زاد تعالى الذي جعل لكم الأرض مهدا. كافر ما فيته وقافت ما دتشي في سمينو يو واقعته مسنجرا والربيته ما أبا ما فيته قافت كافر فيته ها إسام بر بوتا مرمني ها مرمني بوتا مرمني يرون أبي المتين لا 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 ربه ما جرا ربه ما جرا لا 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 أبا فيته قافت كافر فيته بيتي ربو ضروري مني Garaagarummaa qabu akka mushrikaa fi akka tooyidaa jechuudha. Amma warri beektee kuni ortodoksii kan akka mushrikaatti ilaalu. Mushrika. Gabrielii waamatu jiru, Maariyaamii waamatu jiru. Ofii wal jibban malee martuun hin jibbanii bar. Ofii isaaniitii wal jibbanii. Lachuun sagaraa mana fincaaniiti garaagarummaa. Sagaraa mana fincaaniiti dha. Ayyee. الذي جعل لكم الأرض Warra tawhiidaa jedhanii kaan warra suufiyyoota laalan. Jara warra bid'aa jettiin. Jara warra الذي mushrikaa. جعل لكم الأرض مهدا. الذي إسا جعل لكم سني تاسس الأرض دجي مهدا أفا وجعل لكم. وجعل لكم فيها سبلا. وجعل لكم كسنيف تاسس فيها دجي تنكستي سبلا كراوان. أسرع كاسي لال سودان جيسو سودان الربيع ميكا جيسو. غندا كان كيس لال سو كران جراچو باتي أكم غوت. أكم الدم. لعلكم تهتدون. ميكا غرت ما قال تونغ دو سورة بكران تولچني. ميكا وربي تنما كجل جوار. لعلكم كران وباسان موتما ولا لانجرو. كران وباسان. يا إن قدو اتقاتو كراكنا. أيه. لعلكم كسنين كنت تهتدون أجلتنيف جيتنيف إلى مقاصدكم بكبر بدن في أسفاركم إملا كيسان كيسات أسر كران وتول جارني بلامبو مالي فرينا بكيا دتينغا كرام مالي سوچين جرت ها Antul jummoo rabbuma. هندول جرب ما يكا دران غودي مين غارا كيسان مباسي درانو تولچه بكا غري ملاتسه دچي بكا غري غارا في مالين أفسه الله ويا حكمة أيه Warri waan akkasitti fayyadamuun bidaadha yeroo kam. ما ركبي Yaa waan akka teekinooloojii kanatti karaa baasuu fa'aa kana fakkeenyaaf. إنه بدع يو أكستاس متان إساتو Karaa baasuu. إنه بدع إنه وي دوران جرا ويا كيسر أتو بدع يعني إنسانو Waan akkasii bidaadha warra jedhu. أتو بدع يعني إنسانو Viidiyoo baanaa dhaggeeffatanii ramadaan qabuun bidaadha fa'aa. كريدو كيف تجيب بابا برا في الدم مثلا ولف الد سعودين إيجالتين أني بر برا دراب برا تعب يعني بر منت راديو نما راديو فيليبسي كابو Ramadan Mubarak ya Allah Akbar.